عزادارو، کوئی فاصلہ نہیں ہے، قبر نبی ہے، دروازہ بتول۔ جݙاں نانے اطلاع ݙتی ہے، ݙوہیں شہزادے دوڑ پئن، دوڑا حسن ہی ہے، دوڑا حسین ہی ہے۔ عزادارو، حسن وݙا ہے، حسن تیز دوڑا ہے، چند قدم ڳیا ہے، عزادارو، حسین دی پیشانی دیوار تے آ لڳی ہے۔ ٻانہیں ودھا کے آہدا ہے، حسن توں امیر ہے۔ امان یار، تیرے مذہب وچ ماتم جائز ہے؟ امان، میں نوکر ہاں، میں لکھ دفعہ۔ آہدے حسن ماء تاں رلے ٹورے آئے۔ آہدے ویر ہݨ بھرا چنڳے لڳدے نے، ہک ٻئے دے ہتھ اچ ہتھ ہوون، بھرا ٹردے چنڳے لڳدے نے۔ او جوانو، ماتمیو، حسن پہلے گھر آیا ہے، حسن ماء کوں ملے، ماء حسن کوں ملی ہے۔ حسن ماء نال ڳلاں کیتیاں، ماء حسن نال ڳلاں کیتیاں۔ او جوانو، جݙاں کربلا دا غریب آئے، ماء دیاں اکھاں بند ہوئیاں ہن۔ حسین کنڈ چا کیتی ہے، ہکل مار کے آہدا ہے، اڄ پتہ لڳا ہے حسن امیر ہے، او میں کربلا دا غریب ہاں۔ آہدے اماں حسن نوں ملی ہے، میکوں نہیں ملی۔ آہدے آسی جو سہی یارہیں آلی رات۔ میں نوکر یار، میں نوکر ہاں، میں نوکر یار، کربلا بݨ ڳئی ہے۔ او جوانو، تیرے ویݨ بلند نہ، تیرے ویݨ بقیع جاوین۔ پردے چ ٻیٹھو جو امام تیریاں کوکاں قبول کرے۔ او جوانو، حسن آہدے، اماں، بے شک میݙے نال نہ ٻول۔ اماں، میں ہٹیا وینا۔ آہدے آسی جو سہی یارہیں آلی رات۔ اماں توں ہی سݙیندی رہسیں، میں جواب نہ ݙیساں۔ او جوانو، یارہیں آلی رات دا لفظ آیا ہے، جیڑھا ہتھ 95 دے پاسے توں نہیں چیندی، او ٻانہیں ودھا کے آہدی ہے، آ میرا کربلا دا غریب ٻچڑا۔ آہدی ہے، ہک دفعہ نہیں، کئی وار ڳل لاواں۔ امان، میں نوکر، میں نوکر یار، جیڑھی روحانیت بݨ ڳئی ہے۔ عزادارو، ماء حسین دی راضی ہووے۔ او جوانو، ماتمیو، جݙاں ماء سݙے، حسین ماء کوں ملا ہے۔ او جوانو، اللہ دا عرش ہلے، حوراں دے وال کھلے، ملائکہ تسبیح چھوڑی ہے، جبریل مدینے دا چکر لایا۔ ہکل مار کے آہدا، یا علی، اللہ پیا آہدا ہے، حسین ماء دے میت توں جدا کر، میݙا عرش ڈھاندا ہے، میݙے ملائکہ تسبیح چھوڑ ڳئن۔ ایویں پڑھدا راہنا، نگری مدینے دی آئی، میت بتول دا ہا، رووݨ آلا حسین ہا، چھڑاوݨ آلا بابا علی آئی۔ او جوانو، کہیں ویلے رخسار چمدا ہے، کہیں ویلے چوٹیاں چمدا ہے۔ رو کے آہدے، حسین چھوڑ ݙے ماء دا میت، ہݨ ماتم کر نہ کر، ہائے کر چھوڑے۔ او جوانو، ذہن کربلا لے جا، 10 محرم آئی، 61 ہجری آئی۔ او جوانو، ماتمیو، لاش حسین دی آئی، رووݨ آلا پتر نائی، 4 سالاں دی دھی آئی۔ عزادارو، چھڑاوݨ آلا بابا نہ، پیو دا کمینہ قاتل آئی۔ جݙاں دھی جھڑدی آئی، اے تماچے مریندا ہا۔ آہدی آئی، مار تلے آئی، ہݨ تاں رووݨ ݙے۔ امان یار، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ عزادارو، یقین کرائے، اپݨیاں کوکاں بلند رکھائے۔ مکاݨ میرے حصے دی ہو ڳئی آئی۔ بھائی باقر، جے کٹیالے جتنے گرد و نواح توں آئے ہو، سادات و مومنین، جے تیرا دل ماتم تے بݨ ڳیا ہے، ہݨ کنجوسی نہ کریں، کنجوسی میں بنا کردا۔ عزادارو، تیرے تے میرے علاقے جنازے ہوندے نے، جݙاں جنازہ قبرستان ونڄݨ لڳے، جنازے دے وارث جنازے دے سراندی آندے نے، وارث ݙیہدن کیڑھا سڄݨ آئے، کیڑھا سڄݨ نہیں آیا۔ او جنازہ بتول دا ہے، وارث علی، علی سراندی آئے، علی ݙیہدا کھڑا ہے، ݙو سڄݨ نہیں آئے۔ علی ماتم کیتا ہے، عمامہ کھول کے ڳل اچ آئے، تے رو کے پیا آہدے، منہ ݙیکھ گھنو آؤ امڑی دا۔ ہر بندہ سر دا ماتم، ہر بندہ سر دا ماتم۔ رو کے پیا آہدے، منہ ݙیکھ گھنو آؤ امڑی دا۔ او بند کفن دے آپ کھلیندا ہا، جیڑھی ہتھ پاسے توں نہیں چیندی۔ او ساری تفصیل سݨیندا ہا۔ میں نوکر یار، عزادار، عزادارو، اڳلا جملہ، میں نوکر ہاں۔ عزادارو، سلیمان روندا ہویا آئے، آہدا، یا علی، تیری منت کرینداں، ہݨ نہ روویں۔ سید آہدے، کیوں نہ روواں؟ سلیمان آہدے، مولا توں روندا ہیں، لوگ ہسدے کھڑے آہن تے ہس ہس کے کھڑے آہدے ہن، او ونڄ آکھ حسن دے بابے کوں، اساں کیویں قرض اتاریا ہے، او تیں ماریا ہا ساݙے مرداں کوں، اساں ماں حسنین کوں مارا۔ ألا لعنة الله۔ اچھا بابا، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں لکھ دفعہ۔ او جوانو، سیداں دا جنازہ چوائے، ہک پاوا علی چائے، ݙوجھا پاوا سلیمان، عزادارو، ݙو پاوے حسنین چائن۔ عزادارو، ڳلی سیداں دا جنازہ آیا ہے، چراغ دی روشنی اچ علی ݙٹھا ہے۔ عزادارو، عالیہ سیݨ برقع پا کے نال پئی آندی ہے۔ علی فرمیندن، جنازہ رکھ چھوڑو۔ رنیندے رو کے آہدن، او سلیمان، جنازہ رکھ چھوڑو، میݙی غیرت ٻاہر آ ڳئی۔ ألا لعنة الله على القوم الظالمين۔ بس یار۔ اچھا بابا، میں نوکر ہاں، میں لکھ دفعہ۔ رو کے پئے آہدن، او سلیمان، جنازہ رکھ چھوڑو، میݙی غیرت ٻاہر آ ڳئی ہے۔ رو کے پئے آہدن، جیڑھی ٹر نہیں سڳدی ویہڑے وچ، او وچ بازار دے آ ڳئی ہے۔ ألا لعنة الله على القوم الظالمين۔ وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ خدایا، ساݙی قلیل جئی عبادت اپݨی بارگاہ اچ منظور تے مقبول فرما۔ جتنے حاضرین روندیاں ہوئیاں اکھیں نال دعا منگو، جتنے حاضرین نے دعائیں ذمے لائیاں، مالک اپݨی بارگاہ اچ مستجاب فرما۔ جو مریض ہن، شفائے کاملہ و عاجلہ نصیب فرما۔ جیڑھیاں جھولیاں اولاد واسطے سکدیاں ہن، حیاتیاں والے پتر نصیب فرما۔ مالک، پر آشوب زمانہ ہے، عزاداری دی خود حفاظت فرما۔ روندیاں ہوئیاں اکھیں نال دعا منگو۔ جیڑھا جیڑھا بندہ اس مشن اچ، اس محرم الحرام واسطے حصہ شامل کر رہے ہیں، مالک، انہاں دا اے لنگر نیاز اپݨی بارگاہ اچ منظور تے مقبول۔ اس لنگر اہتمام دے ذریعے مالک انہاں دے رزق مال اچ اضافہ فرما، دن دگنی رات چگنی ترقی نصیب فرما، انہاں دیاں پریشانیاں دور فرما۔ پہلی اور